مساء الخير عليكم. واش راكم لاباس؟ ان شاء الله تكونوا بخير. كما صارت العاده رانا قريب لو نوفل ان، دونك في هذه المناسبه خممت ندير لكم اون بوش، دونك اون بوش شوكولا. الوغ تبعوني نوريكم المقادير اللي راح نديروهم. بوغ ان بسكوي غولي او شوكولا عندكم 5 اوف، دونك ما يكونوا كبار ما يكونوا صغار، موين. عندكم 100 غرام دو فارين دو دوزاج، عندكم 25 غرام de cacao وعندكم 125 grammes de sucre dégranulé. Alors on va commencer à faire préparer notre biscuit. Donc on va faire les 5 œufs. Bien sûr les ما عندهاش un pétrin تقدر ديرها avec un batteur. 2 3 4 et 5. Voilà, vous avez 5 œufs هنايا. نزيدو لهم 125 غرام de sucre granulé. هادو زوج نخلوهم يدوروا حتى يولي نوتر ميلانج il va tripler de volume ويولي موسو باش نحبسو نوتر بيتران. الوغ ميطون نوريكم كيفاش رجعنا لو ميلونج بعد ما خليناه يتخلط. كيما قلت لكم يولي فريمون موسو وتريبل دو فوليوم. هاوليك هنا كاين جوست البيض والسكر، مازال ما درناش لا فارين. ميطون اون فا فيغ لا فارين. دابور نخلطو لو كاكاو افيك لا فارين. هاوليك نخلطوها مليح avec la farine. On va essayer de la tamiser avec. On va essayer de la tamiser. Donc là عندكم un tamis، sinon عندكم كيما هذه تقدروا ديروا بها. فوالا سي جوست باش نحيو لي غريمو اللي فيها. غربلت لا فارين افيك لو كاكاو. هاي كيفاش ولات تتخلط كامل مع لا فارين. اون فا فير بيتي ا بيتي لداخل هايليك، وما نخلطوش هكذايا سينو سا فا طومبي نوتر اباريل. وفي الفور كيفاش يجيكم لو بسكوي يجيكم بلا ويجيكم يابس، دونك كيفاش تخلطوا من التحت للفوق هكذا. اون فا ميلونجي ديليكاتمون. هايليك كيفاش ديروا، هايليك راكم تشوفوا. هايليك هايليك دونك تخلطوا كيما هكا، تخلطوا ديليكاتمون باش فوتر اباريل تاعكم ما يهبطش، يجيكم فريمون طري اي تو ويطلع لكم في الفوق. نكملوا لو ريست دو لا فارين، دونك تقدروا ديروها اون دو فوا ولا اون 3 فوا. هايليك il faut s'assurer bien que la farine elle est toute mélangée. des fois تقعد لكم من تحت. فوالا شوفوا كيفاش. دونك هنايا جو غارد توجور مون فوليوم. شفتوا الفوليوم تاع لاباري تاعكم منقص، سا فو دير فو زافي راتي فوتر بات. دونك السر تاعو راه في التخلاط، تخلطوا من تحت الفوق. بعد ما خلطت كامل هايليك عندكم ان مول. il faut toujours le chemiser bien sûr avec un papier sulfurisé باش ما يلصقلكمش لو غاتو كي يطيب. دونك نفرغوه لهنا هاوليك. دونك القسط اللي عطيتكم اليوم 5 اوف ياخذ لكم ان مول كوم سا. هاوليك. دونك جو ايطالي ما بات بلا سباتول. ممكن ايطاليها تري بيان وتشوفوا ما يلاقش تكون جهه طالعه وجهه هابطه، يلاق تكون او ميم نيفو. فوالا دونك تكون عندكم اون ماريس كوم سيلا، دي بريفيرونس اللي تجي هابطه تجيكم سهله.
ماشي ديك اللي جايه طويله تجي هابطه شويه. دونك جيتال ما بات sur toute la surface du plateau avec. Donc le four ديالي راني شعلته déjà à l'avance à 350 degrés hein. دونك كي يلحق 350 دوغري انايا ندير البسكوي تاعي لداخل يطيب لمده بوبري 15-20 مينوت. فوالا دونك il faut s'assurer que le niveau du gâteau كامل راني شان. فوالا voyez chaque fois vous tournez le moule هكذا. Voilà. Voilà, notre biscuit maintenant, il est prêt à enfournir. Maintenant le biscuit تاعنا طاب نطفيو le four. Voilà. نحيوه دوك تشوفوا. Voilà. Donc راكم تشوفوا كيفاش هاوليك طري ما هبط ما والو. il est vraiment comme un éponge. هاوليك كنخلوه يبرد من بعد نقطعوه نوريكم كيفاش نديرو لابيش. بون ميتنون الى وجدوا نوتر كريم تاعنا واش يلقلها اون غاناش باسكو حبيت نديرها كوم اون موس او شوكولا. دونك لا غاناش تاعنا واش يلقلها 50 غرام دو كريم فويتي هايديك 35%. هايديك ندير 50 غرام هنا نحطها فوق النار. كي تغلي من فوق النار نحيها من النار وندير لها لو شوكولا ونخلي الشوكولا حتى يذوب ونخليه تبرد. كي يبرد هذيك هي نوتر غاناش. الو هايديك نوتر كريم هاي غلات. ندير لو شوكولا الداخل كما راكم تشوفوا. دونك نخلطها حتى تذوب. كي تذوب الجلالاس دو كوتي باش تبرد. كي تبرد باش نخلطها مع لا كريم فويتي تاعي اللي رايحه نطلعها. Bon, maintenant on va préparer notre crème fouettée. Crème fouettée, moi j'ai choisi هذه en poudre. كاين en poudre كاين en liquide. دونك الوحده فيكم تحب دير واش تحب دير ليكيد تحب دير en poudre. دونك عندي هنايا à peu près 100 grammes de liquide en poudre pardon. هايديك نزيد لها هنايا عندها 125 غرام دو لي. الا يكون بيان سور بارد ولا بول ديالكم الا يكون بارد الا خص يكون سخون. نزيد لها شويه تاع لا فاني هايديك ان بو دو فاني ونخليها تدور حتى تطلع لنا لا كريم. كي تطلع بيان لا كريم من بعد نديو لها لا غاناش. ندير لا غاناش تاعي هاي بردت. يفو جامي ديروا لا غاناش تاعكم كي تكون سخونه في لا كريم سينون لا فوتر كريم تولي لكم ليكيد. دونك انا خديتها حتى كي بردت ونزيدها لداخل. فوالا هايديك نخليها تدور واحد 2-3 مينوت وتكون واجده. نشوفوا كيفاش ولات هايليك هكذا très bien. Elle est bien ferme. Donc notre crème elle est prête. Alors maintenant on a le biscuit. Alors le biscuit, donc on va d'abord les démouler. On va le démouler avec. Donc كما راكم تشوفوها ولا vraiment très beau. Alors maintenant on va accéder au montage de la bûche. Notre crème, notre mousse au chocolat elle est prête. Là voilà. Donc عندنا le biscuit تاعنا نحيطو le papier. Donc on va le découper en deux parties égaux. Voilà. هايديك نقطعوها en deux parties égaux. هايديك عندكم هي ميزانكم. Voilà. Donc, on spray notre biscuit.
انا اللي عندها ان بوتاي ديجا سبيسيالمون تاع الانبيبات تشريها، سينو ما عندهاش دير كيما هكذا ان بوتاي تاع دو لو مينيرال صغيره، elle trouve le bouchon où tu imbibes ton biscuit. Voilà. Il est bien imbibé avec le pinceau, mais il n'imbibe pas vraiment bien. Le sirop ne rentre pas vraiment là, à l'intérieur du biscuit, il reste juste sur la surface. Mais de préférence, vous utilisez une bouteille comme ça. Le sirop هذايا c'est un sirop à 30. كيفاش درت له؟ درت نص لتر تاع ماء، 250 غرام تاع السكر وخليته على النار يغلي. كي بدا يغلي هكذاك 10 minutes après l'ébullition تطفيوه وتخلوه يبرد. هذا ce qu'on appelle un sirop à 30 pour imbiber juste nos biscuits. Maintenant, je vais faire notre crème avec sur toute la surface. Avec donc on dirige vraiment une couche china, voilà, voilà, donc une fine couche, hein. Après on va commencer à rouler, voilà, voilà. Donc نبدا نرولي la première partie le biscuit هايليك نديرها هكذا هايليك et je roule. Essayez de ne pas casser votre biscuit, donc vous roulez doucement هايليك. Bon, ben ما روليت le premier هاوليك je vais l'enrouler sur le deuxième, hein هايليك, voilà. Il faut qu'il soit au même niveau que l'autre. Donc je le roule avec doucement. Alors maintenant on va commencer à décorer le gâteau d'Yana. Donc ندير la crème هذه برا هكذا, voilà. Donc je vais faire la crème, hein. Bien sûr نديرها بهذه la spatule هايليك نديرو كامل sur toute la surface, hein. Je vais vous montrer. Allez, vous êtes comme chouïa. Allez. Donc, on va tout mettre la crème partout sur le gâteau. On va bien la lisser. Voilà. Alors, ma bide lissit kamel, j'ai fait toute la crème autour du gâteau. Donc, on dirait les traces du bois à main avec une fourchette comme ça. On va rajouter ici, par exemple, comme ça. Du blanc. Voilà. Alors voilà, notre bûcher est comme ça. Donc je l'ai décoré à ma manière. Tu peux trop décorer comme tu veux. Vous faites ce que vous voulez comme décoration. Moi j'ai fait un peu de champignons, hein, que j'ai fait à la meringue. Donc Inch'Allah, je vais vous faire une vidéo pour vous montrer comment le faire. Ici j'ai fait quelques boulettes de chocolat blanc, noir et au lait, hein. Donc voilà, نتمنى يعني ان شاء الله تكون عجبتكم ما بيش ونتمنى ثاني تكونوا فهمتوني. نجربوها
جربوها فريمون سي تري فاسيل ا رياليزي. نتلاقاو ان شاء الله في ساعة الخير الى الحلقة القادمة ان شاء الله. الى اللقاء.